الحمد لله رب العالمين وصلى اللهم على محمد وعلى آله وصحبه أجمعين ولا ليال ظلمك وقيم بدنيا من إله لغا قالوا أوقفك إلهي ووحك للو ذاتيو من قفك ونفتي سكالو oo u bareero macaasi iyo durub iyo waxan wanaag u wanaagsanayn iyo mid addoommada dhexdoodu ay iska galaan dhulmigu durubta ilaahay laga galo kuwa ugu waaweyn buu ka mid yahay waa xuduudda sharciga oo la tilaabo waa shaygii oo la dhigo fii gayri maxallihi dhulmiga ilaahay subxaanahu watacaala ma jecle waa nicib yahay waxa cadaynaysa inuu ilaahay aad u karho dhulmiga iyo kuwa dhaalimiinta fii xadiid alqudsi buu ilaahay subxaanahu watacaala wuxuu leeyahay addoommadaydiiyey inii xaramtu dhulma calaa nafsii naftaydan dhulmi u diiday cidna ma dhulmiyo wajacaltuhu baynakum muxaraman dhexdiinana inaad isku xadgudubtaan ood isdhulmisaan noocu doonaba dhulmiga ha noqdee arrintaa xaaraan baan dhexdiinna ka yeelay ee waxaad yeeshaan marnaba ha isdulminina famaa baaluka ilaahay subxaanahu watacaala qur'aankiisa kariimka markuu inagu waaninaayo haddii ay ummaduhu dhulmi galaan ilaahay subxaanahu watacaala kulligood waa halaagaya wakadalika akhdu rabbika إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد إنه إلهي كار قوستو كوى الظلم ماذا ظلم قايل كلك عاين ومدد إلهي سبحانه وتعالى وهذا بل رسولك حين اللي يعي دنبي مجرو قفي أو سمايو إسلام ركاسنا عقاب كيسا آخرين تلقاري أدوك اللي وسو ددتشيو و waa dhulmiga iyo qaraabo goysnimada lalama sugo aakhiro qofka dhaalimka ah ilaahay subxaanahu watacaala qabla alaakhira iyo adduunka lagu qabanayo ina badsha rabbika la shadiid ilaahay qabashadiisana waa adag tahay bal dulqaadkiisu alla subxaanahu watacaala kuwa dhaalimiinta ugu seeto dheeraynaya haddii la tago maalinka qiyaamaha ee ilaahay subxaanahu watacaala maxkamadiisu ay caadil ka tahay ee aan cidnaba lagu dulminaynin ma waxay moodayaan kuwa dhulmiga samaynaya inay ka badbaadi doonaan maalinkaas inay ka dhuuman doonaan ama ka baxsan doonaan ilaahay subxaanahu watacaala maxkamadiisa meesha iska daa bini aadamkiiyo xayawaankii inta la soo qabto ridii geeska lahayd ridii kaleetee senyoreedan geeska lahayn ee adduunka ku soo hardiday inta la keenaa la leeyahay way ka argoosanaysaa bini aadan oo mukallafa xaguu joogaa marka dhulmigu waa sii kala badan yahay in ummad fara badan oo boqolaal ah dhulmi lagula kaco jariimatun laa tuqtafar waa dembi aan laysu dhaafayn waxaa arrintaa iaga keenay maalin dhaweyto waad maqlayseen idaacadaha iyo social mediaha wixii laysla dhex wareegaayay ummad dhan oo boqolaal ah 700 oo qoys ka badan oo 20 ilaa iyo 30 sano ku noolayd magaalada laascaanood waa magaalo ka mid a magaalooyinka soomaaliyeed waa baa waxaa lagula kacay jariimo iyo dhulmi aysan xaq u lahayn oo aanan ahayn mid islaan mid soomaaliyeed raxmad inaba aysan ku jirin gaaladu ma sameeyaan dhaqan soomaaliyeed ma aha waxay soomaaliya caado u lahaan jirtay ma aha in ummad dhan oo meel degan ma aha qoys iyo laba qoys qof iyo laba iyo saddex qof iyo boqol qoys ma aha waxay xaqiijiyeen culummadii arrintaa ka dhidhiday magaalada laascaanood ka hadashay waxay ka fara badnaayeen 700 qoys qiyaas u dhan taqriiban
مركز يوما واحدا في آن واحد انت الله كان بابور يا دبدا لو غوري ايغو آن نيمبا كشقت ريركيسي او سو حمالناي ماشي با لقفاري هيا كم قد عرورتي مساجد عرورتي لكينايا او للي هي هويدود اي والدكود والله قفاري سبحان ملك القدوس محوية هي ظلمك انت كبدا قف عما ضد بن ادم اي قلال عنصريات اي الا يرادو مسؤوليتي اي واجبك اي ضدك اي لهاين كو ماشا كتليه انت جبان وحامد مد حبن كسلو دلايا نينكي عالمك اها شيخ اها دكتورك اها امده هل دور كده نفعك امده اولها بحبين والبمد لبحي انت لغو فشل مي او حبال لغا قبن واي باو حلغو سو مرسيو مساكين تي اي الضعفة اي بري مقايدة دي او ليركو انا قسكا اي قرال اساقو اي هلا قحيو وحيسان سو مالي نقن اي هدو اب اي اسر اي سنول هاي بالغو لك عاي قال ذاك قيري ناس مسلمين تو ولا على واي رسولك ولا ليي بقلال سنه يغو دغال اي اسكو بابيين مركي رساله رسولك عليه افضل الصلاه والسلام لغو سو دجيي بو ولااليهي مركاسي وح ولبا اسكا جعلاده اسغو اي نفته كبحايسو اسكو قبيل ما اسكو جنسيه حتى ما كاني وا بلال وحبشي وا اثيوبيا كاني وا حويان وا روم يا ملها السكين كاني وا قريش وي وحي قالين ولالتي نمدي اسلام كو ولااليه إنا إسو إثاريان أو إلهدان ريره يقوى كوا سميدا دوري سكحلو وكفراي محاكيني ولالتن ماذا كنتي واتن إسلام كوين برايوي واترين اللي يا رب سبحانه وتعالى إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتن رسولكم إنا برايو أو إن اللي يا المسلم أخو المسلم قفك مسلم كاهي ما جنسيات ما قبيل ما سدوك يا هنا ما كوني وا صومالي بي وديهين وا اسلام ولي ود بس دخد غناين اي ود دقمي جيرين مركاس دقن يعني سنه خبيحه صومالي ما انت الله ركعي وجريمه لا تغتفر ودقن او وناك سنين اني اودياشه يا وح قرتك يا امده هل دور كده ان ارنت كاني ديالو هذه كلاتو سيدي بصشي با يعني وانقرنا إلى قبيل مجو الصومالي جايين إلهي سبحانه وتعالى توفيق دهنا وافتشي حن باق وقدرنا مشان كوا جريمة ذا كوكا عي حل أرنتا أمنا قريسين أمني ويشان مقادة الله سعانوت إيه مسؤولية دينا قرتا أوقاتا مسلمين تي إذن كنا وريد مقالة ذا إيهات هانتدو ذي إيه عرورتو ذي إيه وحوية دقان كودي باللغة براكعيين أرنتا ديبها اللغة في الصدق إلهي سبحانه وتعالى توفيق دهن وافتشه صلوا وسلموا عمل على من أمركم الله بتسليمه حيث قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وتسلموا وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن خلفائه الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة أجمعين وتابعين وتابع التابعين وتابعهم بإحسان إلى يوم الدين وعنا معهم بعفوك وكرمك وجودك يا أرحم الراحمين اللهم أعز الإسلام والمسلمين وأرض الكفرة والمشركين ودمر أعداءك أعداء الدين اللهم من أراد الإسلام والمسلمين سوءا فأشغله بنفسه اللهم رد كيده في نحره اللهم اجعل تدميره يا قوي يا قهار اللهم انصر المسلمين المستضعفين اللهم انصر المسلمين المستضعفين اللهم اشف مرضى المسلمين وعاف المبتلين وارحم اموات المسلمين اللهم لا تدع لنا في هذا الموسم المبارك طيب ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا قضيته ولا عصيرا الا يسرته ولا حاجه من حوائج الدنيا والاخره الا قضيتها ويسرتها يا ارحم الراحمين وصلى اللهم على محمد وعلى اله وصحبه اجمعين واقم الصلاه